کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت، ہر یک شخصے کہ یک منزلے ءَ ایر ات، منزل ءَ چہ مراد باز ایں، مثال طور پر یک تو ہوٹلے ءَ یک شخصے ایر ات پہ ورگی واسطہ، یا اناں یک شخصے ہوٹلے ءَ ایر ات پہ رہائش واسطہ، یا اناں یک شخصے ایر ات یک منزلے ءَ پہ قضائے حاجت واسطہ، آئی ءَ چہ رند اے کہ وتی منزل ءَ سر بیت یا کہ اناں وتی منزل، یک منزلے ءَ ایر ات، پد رندا انگا آئی ءَ اے دعا ونت، اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق، اے دعا لوٹتے، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت، تو اللہ ءِ حکم ءَ ہچ چیز آئی ءَ نقصان دات نہ کن، داں کہ آ وتی اے منزل ءَ چہ روانہ بہ بی یا کہ نہ پدا اے منزل ءَ چہ وتی در بہ۔ چہ اے حدیث ءَ چہ زانگ بی عزیزان محترم کہ باید انت کہ ہر یک شخصے یک منزلے ءَ ایر کہ سواء سفر ءِ حالت ءَ بہ بی یا اناں غیر سفر ءِ حالت ءَ بہ بی، تو باید انت کہ وت ہوں اے دعا ءَ بوانی و ہر یک ساتھی یا کہ نہ چک کہ آئی ہمراہیں، آئی ءَ ہم اے دعا ءِ ترغیب ءَ بدنت و آئی ءَ ہم سوج بدنت کہ اے دعا ءَ بوانی۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سنتانی سرا عمل کنگ ءِ توفیق بدا۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔